السلام عليكم ومرحبا بكم معنا اليوم في فيديو جديد من فيديوهات شرح دروس اللغة الفرنسية. ان شاء الله اليوم غادي نشرحوا درس ديال لي برونون كومبليمون دوبجي ديريكت اي انديريكت. اذا ان شاء الله غادي نبداو بلي برونون كومبليمون دوبجي ديريكت. Les pronoms compléments d'objet direct, COD, remplacent un nom de personne, d'animal ou de chose. Ce nom a la fonction de COD. Elle répond à la question quoi ou qui. كنعرفوا جميع pour trouver un COD كنطرحوا السؤال après le verbe quoi ou qui. Quoi بالنسبة les choses و qui بالنسبة nombre de personnes ou d'animal. خاصكم تعقلوا مزيان على هاد دو كيستيون باش نوجدوا ان COD كنطرحوا السؤال بكوا و qui. دونك دابا خليونا نتعرفوا على هاد لي برونون كومبليمون دوبجي ديريكت. Les pronoms compléments d'objet direct sont me, la première personne de singulier, te, la deuxième personne de singulier, le, troisième personne de singulier, le masculin, la, le féminin, edna, nous, la première personne de pluriel, vous, la deuxième personne de pluriel, les, la troisième personne de pluriel. دونك غتعقلوا مزيان على هاد لي برونون باش نمشيو نشوفوا كيفاش ونتعرفوا على كيفاش كنستعملوهم. اذا غادي ناخذ كمثال هاد الجمله tu manges la pomme. tu manges la pomme عباره عن سؤال. غادي نجاوب oui je mange la pomme. oui je mange la pomme. je mange quoi? je mange la pomme. Donc la pomme c'est un COD. La pomme c'est un complément d'objet direct. إذا كما كنلاحظوا أن هذه الجملة هي جملة صحيحة. Grammaticalement c'est une phrase correcte. مي تلاحظوا التكرار ديال لا بوم. كما كنعرفوا جميع أن التكرار شيء غير محبوب في اللغة. عفوا التكرار شيء غير محبوب في اللغة. دونك باش نتفاداو حنا هذا التكرار غادي نعوضوا هذا لو كومبليمون دوبجي ديريكت بان برونون. غادي نعوضوا لا بوم بان برونون. اش من برونون غادي نعوضوه به؟ عندنا لا بوم c'est un nom féminin singulier. Donc غادي نعوضوه بان برونون ديال féminin singulier. نرجعوا للليست ديال لي برونون اللي ذكرنا قبل. دونك لو برونون اللي كيعوض لنا هاد لو نون فيمينين سانغولي هو لا، وديجا راه باين هنايا لا بوم. دونك غادي نختاروا لو برونون لا. اذا ملي اختارينا لو برونون دابا غادي نشوفوا فين غادي نحطوا هاد لو برونون. دائما لي برونون كومبليمون دوبجي تيكونوا avant le verbe. avant le verbe. عندنا هنا لو سوجي هو جو و لو verbe هو mange. دونك avant le verbe غادي نحطوه هنا avant le verbe. اذا الجمله كتولي لنا oui je la mange. oui je la mange. اذا غادي ناخذوا امثله اخرى باش نفهموا مزيان. اذا غادي ناخذوا كمثال هذا المثال. مثلا طرحنا السؤال tu as vu le film. tu as vu le film. غادي نجاوب oui j'ai vu le film. oui j'ai vu le film. j'ai vu quoi? j'ai vu le film. donc le film هنا c'est un complément d'objet direct. كنلاحظوا كذلك التكرار ديال هذا لو كومبليمون اللي هو لو فيلم. باش نتفاداو هذا التكرار غادي نعوضوه بان برونون. اش من برونون غادي نعوضوه به؟ عندنا لو فيلم هنايا سي ان نوم ماسكولين سانغولير. دونك غادي نعوضوه بلو برينون لو. سي ان برونون ماسكولين سانغولير. دونك اختارينا لو برونون هو لو. دونك بقينا غادي نشوفوا فين غنديروه. ديجا قلنا في المثال السابق ان لو برونون كيكون avant le verbe. هنايا عندنا لو فيرب هو اي vu. اي vu. دونك لو برونون غادي يكون هنا. هاد لو برونون غادي نحطوه هنايا مزيان. مي كنلاحظوا الالتقاء ديال هاد جوج لي دو فوايل او ا. باش نتفاداو حنا هاد الالتقاء غادي نحيدو هاد لو فوايل هذا و ال ولو غادي تولي لنا ال ابوستروف. دونك باش نتفاداو حنا هاد لي دو فوايل هاد لو غادي نحيدو هاد لو فوايل ديال لو وغادي تولي لنا ال ابوستروف. دونك الجمله غادي تولي لنا oui je l'ai vu. oui je l'ai vu. مزيان. دابا غادي ناخذ كمثال اخر. عندنا كمثال هاد الجمله
Je vais faire ce travail. Je vais faire ce travail. Je vais faire quoi? Ce travail. Donc ce travail هنا c'est un complément d'objet direct. بينا حنا نغومبلاسيو هاد لو نو بان برونون. بينا نغومبلاسيو هاد ce travail بان برونون. اش من برونون غادي نغومبلاسي بيه؟ عندنا لا فونكسيون ديال هاد لو groupe nominal. C'est un nom masculin singulier. Donc, غادي نختاروا le pronom masculin singulier اللي هو le. Donc, le pronom اللي غادي نختاروا هنايا هو le. مزيان. بقى لنا فين غنحطوا هاد le pronom. déjà قلنا le pronom كيكون avant le verbe. Donc, غادي يكون avant le verbe هنايا avant le verbe faire. كاين اللي غادي يقول لي علاش ما نديروش avant le verbe aller هنايا je vais هنايا. Déjà, les pronoms se placent devant le verbe dont elles sont le complément. Je vais faire quoi? Je vais faire ce travail. Donc, le pronom غادي يجي هنايا avant faire. Donc, الجملة غادي تكون je vais le faire عفوا. Je vais le faire. Donc, نتمنى أنكم فهمتوا هاد الجمل مزيان. غادي ندوزو لأمثلة أخرى. عندنا كذلك هاد الجملة Tu me comprends. Tu me comprends. عندنا me c'est un complément d'objet direct. Normalement الجملة هي tu comprends moi mais ما كتقالش لك الجملة. نقولوا tu me comprends. نفس الشيء بالنسبة ل tu nous comprends. Tu nous comprends. Nous c'est un complément d'objet direct. La phrase عندما تكون la phrase في l'impératif affirmatif دائما le pronom تيكون avant le verbe. كمثال هنايا invite le في الجملة مثلا الجملة كتكون invite سمير invite علي مثلا. في الامبيراتيف افيرماتيف كتولي الجملة invite le achetez-les attends-moi. بالنسبة للو برونوم tu في l'impératif affirmatif كيولي moi et toi. إذا عرفنا les pronoms compléments d'objet direct. تعرفنا على طريقة الاستعمال ديالهم. Mais attention, si un complément d'objet direct, si un COD est composé d'un partitif, du la, des, d'un numéral 1, 2, 3 ou d'un indéfini 1, une, des, vous ne pouvez pas utiliser le pronom complément d'objet. Vous devez utiliser le pronom on. Mais c'est quoi maintenant un COD qui est introduit par un partitif, un numéral, un indéfini. ما كنستعملوش les pronoms complément d'objet اللي ذكرناهم في الاول. كنستعملوا le pronom on. غنعطيكم بعض الامثله باش نفهموا مزيان. ناخذ مثال الاول. مثلا تطرح السؤال veux-tu du fromage? veux-tu du fromage? غادي نجاوب oui je veux du fromage. oui je veux du fromage. je veux quoi? du fromage. donc du fromage هنا c'est un COD. mais صلاحظوا هنايا التكرار ديال لو جروب نومينال du fromage. باش نتفاداو حنا هذا التكرار غادي نعوضوه بان برونون. mais تلاحظوا ان هنايا COD عندنا لي كومبوزي دان بارتيتيف du fromage. ولا تذكرتوا لي زيكزامبل اللي عطينا قبل COD كان introduit par les articles définis. عندنا la pomme et le film. donc استعملنا لي برونون كومبليمون دوجي اللي ذكرنا. مي هنايا ملي تيكون عندنا COD كومبوزي دان بارتيتيف هنايا ما تنستعملوش هذوك لي برونون كومبليمون دوجي اللي ذكرنا me tu le la nous vous les. كنستعملوا لو برونون on. دونك الجمله غادي تولي لينا oui j'en veux. oui j'en veux. حيتاش هنا عندنا دو فروماج ما يمكنليش نقولوا لو فروماج ما تتقالش كنقولوا ان مورسو دو فروماج. دونك كنستعملوا هنا ان بارتيتيف يعني اون بارتي دو تو ان مورسو دو فروماج. مفهوم؟ دونك كنستعملوا هنايا لو برونون اون. الجمله كتولي وي جون فو. مثال ثاني مثلا تطرح سؤال combien d'enfants as-tu?
Combien d'enfants as-tu? كيكون الجواب j'ai 2 enfants. J'ai 2 enfants. J'ai quoi? 2 enfants. 2 enfants هنايا c'est un COD. هنا بنا نعوضو بنا نغومبلاسيو هاد لو COD بان برونون. عندنا هنايا COD عبارة عن un adjectif numéral. دونك غادي نعوضوه بلو برونون اون. الجملة كتولي لينا j'en ai du, j'en ai deux, j'en ai deux. كنغارديو هاد الادجكتيف نوميرال كنعوضو هاد اونفون بهاد السي دي بأون. j'en ai deux. مثال الثالث veux-tu un bonbon? veux-tu un bonbon? غادي نجاوب oui je veux un bonbon. oui je veux un bonbon. عندنا هنايا التكرار ديال هاد السي او دي ان بونبون. باش نتفاداو حنا هاد التكرار غادي نعوضوه بان برونون. غادي نعوضوه بلو برونون اون. علاش؟ حيتاش السي او دي هنايا عندنا الي كومبوزي دان انديفيني. هنا ان ارتيكل انديفيني ان اون دي سي دي ارتيكل انديفيني. هنا عندنا السي او دي كومبوزي دان انديفيني دونك غادي نعوضوه اون. الجمله غادي تولي لينا وي j'en veux. Oui, j'en veux. إذا كنظن أنه مفهوم ملي تنلقاو ان سي او دي كومبوزي دان بارتيتيف ودان نوميرال ودان انديفيني تنعوضو هذاك لو كومبليمون دوبجي ديريكت بلو برونون اون. ملي تيكونوا لي زارتيكل ديفيني بحال لو لا اي لابوستروف لي كنستعملوا دوك لي برونون كومبليمون دوبجي ديريكت اللي ذكرنا في الاول. اذا نتمنى انكم فهمتوا هاد لي برونون كومبليمون دوبجي ديريكت. دابا غادي ندوزو لي برونون كومبليمون دوبجي indirect. Les pronoms compléments d'objet indirect sont بالنسبة singulier, première personne du singulier me, deuxième personne du singulier te, troisième personne du singulier lui. في المقابل عندنا première personne du pluriel nous, deuxième personne du pluriel vous, troisième personne du pluriel leur. كنلاحظوا ان هنايا première personne ou deuxième personne du singulier pluriel c'est le même حتى بالنسبه لي pronoms complément d'objet direct. كاين فرق في la troisième personne du singulier et du pluriel. اذا هادو هما لي pronoms complément d'objet indirect. هما هادو عقلوا عليهم مزيان. دابا غادي نتعرفوا على كيفاش كنستعملوا هاد لي pronoms. Les pronoms complément d'objet indirect remplacent un nom de personne ou d'animal. Ce nom a la fonction de COI. Elle répond à la question à qui. Les pronoms compléments d'objet indirect remplacent les noms de personne ou d'animal. Ce nom a la fonction de COI. Pour trouver un COI, on pose la question après le verbe à qui. Donc, باش نوجدوا un COI كنطرحوا السؤال après le verbe à qui. Donc, غادي نشوفوا كيفاش كنستعملوا هاد لي pronoms complément d'objet indirect. غادي ناخذوا بعض الامثله. ناخذوا كمثال هاد الجمله As-tu parlé à tes amis? As-tu parlé à tes amis? Oui, j'ai parlé à mes amis. J'ai parlé à qui? À mes amis. Donc هنا mes amis c'est un COI. حنا باش نتفاداو هاد التكرار ديال امي هاد mes amis غادي نعوضوا هاد لو complément d'objet indirect بان pronom. اش من pronom غادي نعوضوه به؟ عندنا هنايا à mes amis correspond à la troisième personne de masculin pluriel. Donc, le pronom complément indirect اللي باش غادي نعوضوه correspond هو leur. Donc, جملة كتولي oui, je leur ai parlé. Oui, je leur ai parlé. leur هنايا ولات ان COI. جملة الثانية je parle à toi. Je parle à toi. عندنا je parle à qui? À toi. Donc à toi c'est un COI. باش غادي نغومبلاسيو هاد COI اش من pronom غادي نغومبلاسيو به؟ عندنا هنايا à toi دونك غادي نغومبلاسيه بلو pronom te. جملة كتولي لنا je te parle. je te parle. راه كنتبعوا الناس لي زيتاب اللي تبعناهم في عند لو كومبليمون دوبجي ديريكت لي ميم زيتاب. دونك الجمله كتولي لنا je te parle. غادي نعطيكم بعض الامثله اخرى. عندنا كمثال اخر
Elle montre une photo à son père. Elle montre une photo à son père. Elle montre une photo à qui? À son père. Donc عندنا son père c'est un COI. بدنا نعوضو حنايا هاد السي هاد غروب نومينال بان برونو. اش نبرونو غادي نعوضوه به؟ عندنا هنا son père correspond à la troisième personne de masculin singulier. Donc le pronom complément indirect اللي غادي نعوضو به هو lui. Donc الجملة كتولي لينا elle lui montre une photo. Elle lui montre une photo. مثال آخر. Tu expliques la leçon à nous. Tu expliques la leçon à nous. Tu expliques la leçon à qui? À nous. Donc à nous c'est un COI. حنا بينا نعوضو هاد السي بان برونو. ديجا راه باين غادي نعوضوه بالبرونو nous. الجملة كتولي لينا Tu nous expliques la leçon. Tu nous expliques la leçon. إذن en général حنا هاد لي برونو كنستعملوهم باش نتفاداو التكرار وباش نغومبلاسيو دي نو ديال بيرسون وديال انيمال. دونك كاينين بعض الحالات اللي ما تنستعملوش هاد لي برونو كومبليمون دوبجي ديريكت. كاينين دي برونو اخرين هما سو سون دي برونو كومبليمون دوبجي انديريكت اوسي مي ماشي هادوك اللي فات لنا ذكرناهم في قبل دوك لي برونو ديال مو تو لوي نو فو اي لور. دونك كاينين استثناءات. دونك لاحظوا معايا هذه الجمله je pense à Montpellier. je pense à Montpellier. je pense هنا ما غاديش نطرحوا التساؤل باكي لانه هنايا لو كومبليمون عندنا هنايا c'est pas un animal, c'est pas un personne. Le complément à Montpellier répond à la question à quoi. C'est un objet. Elle répond à la question à quoi. Donc vous allez donc remplacer à Montpellier par Y. هنا هاد لو كومبليمون دوبجي انديريكت ما غاديش نغومبلاسيه بلي برونو اللي ديجا قلنا غادي نغومبلاسيه بلو برونو اي. علاش؟ لانه هاد لو كومبليمون يريبون على كيسيون ا كوا ما كيجاوبش على لي كيسيون ا كي. ملي سيكون لو كومبليمون يريبون على كيسيون ا كي كنعوضوه بدوك لي برونو اللي قلنا مي في هاد الحاله نو غادي نعوضوه بالبرونو اي. دونك الجمله كتولي لنا جي بونس. Donc, le pronom Y remplace une chose précédée d'une préposition. Tu as pensé à tes projets? Tu as pensé à tes projets? Tu as pensé à quoi? À tes projets. À tes projets, c'est un COI. Donc, nous allons utiliser ce COI puis le pronom Y. علاش؟ لأنه le complément هنايا il répond à la question à quoi. Mais si le complément répond à la question à quoi, كنعوضوه بالpronom Y. Donc الجملة كتولي لنا oui, j'y ai pensé. Oui, j'y ai pensé. عندنا استثناء ثاني. Si vous avez un COI introduit par la préposition de et qui répond à la question de quoi, vous devez utiliser le pronom en. Mais si on a un complément d'objet indirect qui est introduit par la préposition de et qui répond à la question de quoi, كنستعملوش دوك لي برونو اللي كنا قلنا في الاول ولا لو برونو y كنستعملو لو برونون en. كمثال tu as parlé de tes vacances. Tu as parlé de tes vacances. Tu as parlé de quoi? De tes vacances. De tes vacances c'est un COI. Un COI est introduit par la préposition de. Donc غادي نعوضو هاد COI بلو برونون en. الجملة كتولي لينا oui je n'ai parlé. Oui je n'ai parlé. دونك وصلنا لنهاية ديال الدرس ديالنا اليوم. ان شاء الله نتمنى نكون فهمتوا الدرس مزيان وتعرفتوا على هاد لي برونون كومبليمون دوبجي ديريكت و انديريكت كيفاش كنستعملوهم. نتلاقى معكم ان شاء الله في درس جديد. الى اللقاء.